खबरताव कई इज्जतिन अलल काफिरीन अजीजान भई और काफिरान बानी दा बद दी कि कम दवा चुबल अबू बकर से पर जमाना के सखरक मुर्तद इब्तिदा दानो कि बुत्ते सीधी करिए और जो ज़कात ने इनकार हो वे कमुंगा ज़कात न वरतू तो बेशाम तब वरको वो तो वरतू तो अबू बकर से हर चंडी पूरी कर उन्हें पूरी दो इरादत जिहाद हो अमर से बतावई कैफ तुकातिल कौमन कालू ला इलाहा इल्लल्लाह संदा से कौन जरा क़िताल के आई कलिमा वही हुजूर वही क्या कलिमा वही अदम दिमाग में हमारा बीने उमाल जाना पामन तो बकर से बोल तो गुस्सा चो आज जब बात मिल जाए तो खवान से इस्लाम यही तो सुनो तो रोड हुई इस्लाम की तो कमजोर खबर है जो जमदे माँ हुक्म दाजकार में का मेरा दी अली इल्ला बिहक़ इस्लाम ज़कात मांगने इस्लाम ने सरात होने इस्लाम ने नसों के इनकार की काफिर ज़कात नसों की इनकार की अजी कटिकस हुई न दाम के कम ज्यादा काफिर अब अगर से और याद हो अब अगर से बुएल का इस हुक्मा करनी यो बुबकर भाई तुरे तलाश क्या गस्ती और जहाद बकरी दी तो शख्सी हुकूमत ना उसको जमहूरी हुकूमत थे इनने कहा रपत खुद बखुद खबर खत्म की और कहते लगे सदर से बिरादो की अर्जवला रवान की दिया कोई मतलब मानी बादशाह खड़ी ताला वाला अर्जवला ताला वाले की और डॉक्टर इकबाल जिक्र हुई जमहूर दर्ज हुकूमत की जिसमें लोगों को गिना करते हैं तोला नहीं करते जमहूर दर्ज हुकूमत थे जी के शमेर दे जैसे क्या पेपर से वाजो कपड़े दीरी थी कप चूड़ी दे रही थी कप बंगी दे रही थी कप गजा दे रही थी कप छड़ी दे रही थी बस अब कामयाबी और बल बना कानी बला रवेगी गुरेज सद जमहूरी गुलाम पुख्तकारी छो कि अज मगजीद सफर फिक्र इंसानी न में आयद वही जदी जमहूरियत हो तक मगरबी जमहूरियत थे द पुख्तकार गुलाम शाह 200 खर के उजई को सजे दे 200 खरे उजई यानी इंसानी फिक्र जुड़ी 200 ने तो 2000 अखर खुद हो जाएगी इंसानी फिक्र देने जुड़ेगी दगा इंसानी फिक्र दे मुन अब्दुल्ला से मरहूम तो शराब तो हरमत बिल पेश को दी की जरे मुबादले कमी दाकी की बिल नाकाम को दागा दे के अज फिक्रे 200 खर फिक्र इंसानी न में आए दिवज इस्लाम की शख्सी हुकूमत अगा अबू बकर से वो जहां जो को पदक खल कुल्लू रोक रहे होते जो गोरा हजूर तादा वफात छे दे इस्लाम यो हुक्म मानी दी मुकाबले तो जहाद तक तैयार दी दागे देर खासर चुकम दे दापरे होते बाकी टिक दा इब्तिदा की खिलाफत शुरा दी खिलाफत चुकम दे दागे सो तरीकी दी यानु मने खलीफा वसीयत की जमाना पस बदा खलीफा लको बकर से वसीयत उमर से मुतालिक करो या चुकम दे अल तक हल वाकत कमी दानिश्वरान अगियो सड़े मुंतखब की और या चुकम दे अक्सरियत डराए दे एक उस्मान से बाने राय दे रहा दाली से बनिस्बत के अगामिल मुमिनीन शो और या सलोरब के सम तकल्लुब के पसर वाला रवा की दी उशा बस 10 हाथों का 10 सलोरब तरीका दा नो तकल्लिब क्या हम भी बात चल गई कि शे उजली अनु ब्यागन अब खिलाफ के कम दे न करे दबानो अफगानिस्तान के सूख होगा मचसका के कमने गम पग में थी कसूमर हुकूमत करो दाग मोहर चिकम दे और दाच दे अल्हाकिम बिल्ला कसो अमीर हबीबुल्ला दा दागद रुपए चिकम दे दा मोहरो अगर चिकम दे गोरे दे बिस्ती हुए सक्का च दे दी बिस्ती तो हुई तेरा बहुन के बस रोम के दे हुकूमत ब्या गलत तो कमानी नहीं वाले शिरो मेल की क्या बाकायदा जमाना तुम करो तो बस देव जूना हो बस अगर दे ब्या प्रेनो को दे तो तकल्लुब के कब दे हम कहना सबब दे तो पार गिरजी तो पर जबरदस्त है अगर न दस्खत के कब दे दावाज और बस बेलत के नीचे दे डाकू खाजी बल बयान दे तो गलबी द हिजबुल्लाह और तो मरूबत द हिजबुल शैतान
دا اللہ ڈل بغالبئی دا شیطان ڈل بمغلوبئی اور سلوک دا مومن مابین خپل کے وبین الکافرین اور پمابین دا کافرانو یا ایوہ الذین آمنو اے مومنانو لا تتخذوا اليہودا من سے تاسو یہودیان والنصارى ونصارى اولیاء دوستان بعضهم اولیاء بعضن بعض دوستان دا بعضو دی لاتحادهم فی الکفر وکفر کی دی سارا یہودی من تولہم منکما کسوک دوسری ساری دتان دی سر عقیدتن یا عملن یا صورتن یا سیرتن فإنو منہم الا عدل قوم الظالمین اللہ ہدایت کی قوم ظالم تا کہ خاتمہ پا کفر مانی فتر الذین بینی بتو اگر کسانو فی قلوبهم مرضن دیو کے مرض جا نفاق یسارعون فیہم جلتی کے فی موالاتهم ای پا دوستے کی ای کورن نوزی یقولون وعیدی نقشان تصیبنا دائرہ من یریبو کہ ران جمان حادثہ من جد و قحط و بلائن خوش خسالی رانشی خاطرہ نشی غلقم نشی فعصى الله وقال الله يتي بالفتح ففتح زر فتح مكرا ومن عنده آوات جہاں قلنا یہاں تک دا ستر دا منافقین دے او بگر جی دے آغبان جی کری دی پنفسنوں کے اور پچکڑی نادمین پیمانا ویقول الذین آمنوا وائی آکسان کے مومنان جی بعد تکور کے چکل دا منافقان پردم آتے شی لامیاں بولتا ہوئی وہی من خویدہ مومنان دی هؤلاء لا يقسم بالله جهد ايمانهم انهم لمعكم دا کسان قسمونه پر کوشش ته قسمونه سره چې موږ د تاسو سره یو او دا خود کافران شو او الله نبی اسلام او استل پر برسوائے حبطت اعمالهم برباد اعمال دي اصبحوا خاسرین دی ګرځېدلي زیانکاران ځان له زیان کی ځان له تاوان کی اے مومنانو څوک چې مرتد شي تاسو د دین خپلنا کاتو کہ اللہ پہ قوم سرا ددی بمحبت اللہ سری اور دا اللہ بمحبت دی سری اذلت علی المؤمنین دی بعجزانی پہ مومنان وانی سر خبر تا وکئی اور یجاہدون عزت علی الکافرین عزت من بے کافران وانی یجاہدون فی سبیل اللہ دے پلار کے بیاد کی دپاز اعلان کلمت اللہ ولا یفون لومۃ لائم یہ ملامتہ دا ملامت کو ان کو نا اغیچ کا منافقان خودی نے اریگی اور دا مخلصان نے اریگی ذالک الفضل ذالک فضل اللہ دا مذکور دا صفاتو او حسنونا دا اللہ فضل چچا لیور کی یؤتیہ من یشاء اجر آدے وشی واللہ واسع علیم واسع فضل دا علم پر نتون دا خلق بانی استاس دو سوک دے انما ولیکم اللہ رسولو ساسو دوست اللہ دے اور رسول دا اللہ نے والذین آمنوا آکسان چغی مومنان دی او دا عبد السلام الچارت اللہ ایمان منگرو قوم را سر ترک موالاتوں کو اور ہجران را سروں کو اللہ دغه پروان بساتے اللہ بستاسو امداد کے کم دینو دا کئی اور ادرائی دی مزلرا اور کی زکات ترا وهم راکعون ادیرو کو کون دا دالی سے بعملتی شاید کے لاس کے گوت اور سیلسار کلا سے تدا سے اور تگوتوا اور غرزے دا ورتن وهم راکعون اور دی مز کون کی میں تول اللہ اللہ سر دوستی لری اور رسول اللہ سرا امن آج مومنہ ہی سر دوسری ساتھی دو داسد اوڑا کا حزب اللہ دا اللہ دلدا فإن حزب اللہ هم الغالبون دا اللہ دلا دا اللہ انہوں میں انہیں ایک اشارت تے بیان دا غیر رتبی دا دیتا وزد مظہر کا فزید مضمر بانی دان حمر کو شروع کی گی دا سورہ مائدہ دا دیمک کے سرا دا ربط مناسبت تے کان فی ما قبلو بیان غلب دا حزب اللہ و مغلوب حزب شیطان مخ کے بیانو دا غلبی دا حزب اللہ اور دا مغلوبیت دا حزب الشیطان وہاں بہتر کل موالات معاہم دیز موالات پر خودل دوسری و طرح بس آتا ہے اور دئی چکم دینو دوستان مگا ہیں
حساب الدین و طلب بالدین امر باطل دی دین پورې ټوخي کوي دین نه کلاونه جوړه کړی دا نو دا امر باطل دی او تقلید پدې کې خود باطل کو به تقلید نه کوي د دیرو کو خلاصہ سبب المغت باداء الدین الاستهزاء بالدین سبب د مقاطعه د ادا د دین سره استهزاء د دین سره او بیان د استهزاء د دین دی به دی وای اذان پورې ټوخه کولی دا اذان ویلې شو دی به ټوخه کولی اذان پورې یو الله مغرب تاجوا د دروځن وسواره مکان چور پروت ورسوي دا کم نه نور راغی دا دوانه په خدای دروځن وسوده ته دروځن بسو سو دی در باندې را لکه دعا دې قبول کړي او بیان د لعن دی يهودو دی او د غضب دی په دی باندې او مسخ دی او مسارات ته په ګناه او په ظلم او په خوراک د حرامو توبیخ د احبار او عباد او بیان د مقولی شنیعی دی يهودو دی او بیان د جود او د سخا د الله لري دعوت په ما به ناری کتاب کور کې باهمی او بیان دی د تفریقی ما میں ټول یو شاندی په یو کا څخړو مې او ترغیب د تقوا تا او بیان د نفاق ته منافقین وي الذي امنوا اے مومنانو لا تبيهودا لا تتخذوا دينهم هودا لعبا من ذکر در دولت دین خپلون توخي او لعب لوب کنا ان کو لگا چور کے کتابوں من قبلكم بخالتا سنا والکفار ودار کفار منی سیسو اولیاء دوستان واتقوا اللہ لانا ویری گئے ان کنتم مؤمنین بشرطی کتا سے مومنان یہ بیا بخامخات اللہ نے یری گئے بعض لا تفسیر دین تعید سره کوي دی خپل عید چې کم دی لا ولایب ګرځي اخترو کې خلق کوي دوانو ته ہولی وي هغه هولای پرد باندې دی لوی لوی دی ګونه درنګ باندې کوي پپونو ور سره مسلمان پلاری بس وقت په متخلال کی جامو له ټول رنگ باندې دینه به هندو مسلم فسادوم جوړ او دا چې کوم دینو لاس کی مٹھ کی جیب کی بیرنگ چولی کہ دو تن مخامخ شی نو بس مٹھ بدیرو خبر ہو باسی یو بل لے پا مخنا کاگی میلو بچی نے جوڑ کی ہولی یو بل تبشا کی ایو تا ہولی ورتا ہوئی اگر دے تاریخ یہ ہندوستان سے وقت راغلے ہو ما ٹول اندوان لیونی شیو تو ٹول لیونی ہو اگر درد دا ہولی لی دے لے واقعی لیونی بس یو بل درنگل تو غور ټول مویلوگان گردی مکھوڑے بیدے چاہ تور کری چاہ لے بیسر کری چاہ بے سنگا کری دا داگیا ہولی دا دی عید چکم دے اینا اللہ دب دور کری مسلمانان سے کی پاختر کی پگر گروزانگی جوارے کئی او چکم دے نو سمن کراتی آتول دے کئی دیوئی دا اختر روتا دا خدای ملمانیو ملمانہ تپوس نکی گی کہ منگار سکونو بس کو بن خواجی من الذين اوتوا الكتاب اچھا چھوڑ کی کتاب من قبلكم بخاد تاسنا والکفار عمر سے کفار اولیاء دوستان کافران سره دوستی مسات جو کونے تنے منو سے ہندو ما تپم نیولے ورکو کی ہندو گئو کہ ما شاتو قتل نہ جو پم کے رہتے یوں جو لاما باندې راخلاص کړي نو جو زور پسې منډه ډیرا نه منډه وینو کور تنه نو زو ته کور کو څه ته ولاړ تغرات دا کو دا یې حسین دې دا هندوستان دې اوس هندوان نه لګي نه ملي فساد جوړ لوی شربت نه جوړ اداسي شیطانان یو جمعات کې تراویح کې دي دی برال الله ترنجو نو تو پرې و سره وي او درځ دې ویل ته دیرو تمینتو کو ہونے کی بتاوا جو سڑے اگر دے بد دنیا مخلوق سے برا ہے جان سرا دونوں دونوں سولو دو طرف چڑھی بڑی طالبان با اجو دا سات جان سرا کته جگہ منگل پیخش بس ټول خلق راغ بیا چې دینو په سړک کې پونو وګړو الته مسلمانانو زورو بیا اندوان مخلرانو جمعه تو سیبا
خدمات خوا کې در مثال لوال د شپې به پکې کار کوو کافی چې اوچت چې نو خلقو وي دا کوم در مثال دی هغه کې بیا چې دی نو ای باندې مقدمه جوړه کړه د انګريزانو په فیصله وکړ یو با خاني خو کې بلې با قانون جوړي او در مثال ور باندې باندې په خپل کور کې بسړي غوانه شاله هندو بوته دلته بنا لاله دینه په فساد جوړ شو بیا به مسلمانان جمع شو وی زه خیر د حلال دي کی اوس بدی دې کې ملس غواګانې راځي یو انا لس بالالو الګ هغه چې کوم دینو دغه قربانه تبه سبنو داغه وخت کې لاندې ایران حکومت او خدای خپل باچې یې دینګانو مذهب چې دا ډېر ګنده مذهب ډېر باطل ډېر خرافات او عبد الله سیندی سے دې مسل کې خو بل طرف ته چې کو و دینګانو د مذهب مطالعه چې وکړي چې وایي کته دلته د اسلام مطالعه وکړه وسرد خاندان نه بیا پسونو خلق آپ اسلام سره مشرف شو او بیا دا خوب چا تعلیم چې تم ته دا وکړي دا خدای الله هدایت ته بس کی چاہتے ہو خیر دا په دوستانو منی سے واتقوا الله اللہ نہ اویری گئے ان کنتم مومنین بشرطی کتاسی مومنان دا نہمر کو شروع کی گی کم پاتے جا وَإِذَا نَادَيْتُمْ إِلَى الصَّلَاةِ اتَّخَذُوهَا هُزُوًا وَلَعِبًا کله اونی سلیشی دا خرکو شروع دا کرنا اے مومنانو منی سے اگر کسان کی نیولے دا دین خپل محضوًا بها ټوق باندې نیولے دین نے ټوق جوړی کړی دي ولعبا او لوبه من الذين اوتوا الكتاب دا چارو کې ته کتاب من القبلکم پخادتا والکفار و کفار خونی سے دوستان وات اللہ نوے ان کنتم مومنین بشرطی کتاس مومنان وَإِذَا نَادَيْتُمْ إِلَى الصَّلَاةِ اتَّخَذُوهَا هُزُوًا وَلَعِبًا کله دا کوئی تاسو مانځتا اذان وایي نو نسی دی لردی هُزُوًا دی منادات لرا پټوک سره ولعبا پلوب سره دې پور خندا کی بانګ پور ټوک ایو الله مہر قل کاذبا ان محمد رسول الله ته بعد مؤذن ورسید خدای درودن وسو ده اور کې اور پریوت سامنے من اين هذه النار دا اور کوم نه رااله من دعای کستا د دعا نه راغی ته خدای درودن وسو ده ته درودن بس وسو دي لمن قوم لا يعقلون دغه دا قوم دي چې بیا عقل دي عقل خو وو د قران قانون داري کوم عقل باندې فائدہ ني مرتب هغه پشان نه عقل نه تنزیل د وجود د منزله د عدم تا عقل هغه چې منجي عقلی عقل هغه چې سبب د رضا عقلی عقل آباشت کی بک شاید رہی راہ آباشت کی بک شاید شہی اہل الکتابی اہل کتابو حل تنقمون منا المانا د نفع سر دے تاسو بد نہ گئے لمنا الا ان آمنا دا تاسو میں بیش به زم دے مگر من ایمان نہ اڑے دے ایمان خود بد جوړ شي نه دي وعده مما لا ينقض وما انزل الى منت قران نه تقاطع د دینه چې تورات ته انجیل دي وان اکثرکم فاسقون اکثر ذاتونه فاسقان دي د الله د دیننا چې کوم دي بهر دي قل تورته وایا هل انبئکم ایا خوخم تاسو ته خبر درکم تاسو ته بشر من ذلك فبترین سر الذین مصوبتن عند الله لجهاد داغا جزان پنځ الله باندې هغه سودي ملعنه الله هغه چې الله په دې لعنت کوي وغضب علی غضب کوي نو قرات الخنازیر او د دې نشادوغان خنزیران جوړ کی ځوانان نشادوغان چې بوډاګان خنزیران چې داود شام زمانہ کې ذکر شو وعبدت تعود ومن عبدت هغه چې عبادت کې دبوت دا څوک دي اولای که شرم مکانم وعدل عن سواء السبیل دا کسان بدترین دي د جهاد د مکان نه او ډیر گمراه دي د سبیل مستوی نه استمانه استوای سمن سبیل اضافه حد موجوده ان سبیل المستوی جاءوکم کلی تا آمن من ایمان نه ولې
دا د دې منافقت ته درغل دي وقد دخلوا بالكفر دي داخلوا بالكفر سرا اروتم بالكفر سرا درنتیم کافران راوتیم کافران والله ما یتمون ارتدی پټون اسده چې هغه باطنی کفر دی وترى كثيرا منهم انما دیر لدینا سانو په اسم او عدوان دی بجلتی کی په گناہ او په ظلم کې واکلهم السحت او په خورا دي کې حرام لرا چې رشوتونه دي په تحریف د کتاب الله سره لبئ سما كانوا يعملون مخابت ده هغه چې دې کوم عمل کوي لعنهم الربانيون والاحبار د دې په اذان پیرانو ای په علماء ولا انکار کوي ولی نمبر دې ربانيون عباد دي او احبار علماء دي ان قولهم الاسم واكلهم السحت وینا دین گناہ لرا او تو قرآن دا دروغ لرا دین دی منکی ولنا من دی کی لبئس ما کانوا یصنعون خام خابت دے اغا چی دی کما صنع کئی کنے کیا سرے کہ ترک دنہی دا دی وقالت الیہودو دا دیا مقول شنیعالا فخاتم بن عزورا یہودی مشرو دا داویل ید اللہ مغلولہ دخدے لاتون بنشوی دیوان قاد شروع شو باران پہ نکیدو ندی دخدے لاتون بندی اللہ غلت ایدیہم بندی لندے تفیل دا خیراتنا ولعنو بما قالو کہ لعنت کے پاغسر کی دیوائی بل یداہ مبسوطتانی بلکہ قبضہ قدرت دا اللہ تعالی لا فراق دی دا کی نہیں دے دا جود کاملنا کہ سو فلانے ہو تو بیدے فلانے پا دور اللہ سور کول کی دا کی نہیں دا دیروالی سخانا ينفق كيف يشاء اجسنگ ارادہ وشین دا کثیر منهم دایت بکی اللہ دیر تل دینا دا فائل دپار دی یزیدن ما انزل دے اغیتا نازل شیر تاتا قرآن سبب دا ہدایت تے یعنی تغیانن اور دے چکم دینو دل زیادی کئی ست تغیان چلا دا آیاتو نازل بدی پہ کفر سوا کی ولی ظالمین الا خسارہ ظالمان پر رضیانا تاوان دا سوا کی وکفرن او کفر والخنا بین العداوت والبغضاء ورزول اللہ تعالی با دی پمین کی دشمنی او بغض تر قیامت پورے دیو بل دشمنان دی کل موقدو نار الحر اطفاء اللہ ہر واری کی دی بلکہ ارد پارت جنگ اللہ کا ارد دی مڑکی فتنہ دفشی ویسون فی الارض فسادا او کوشش کی فضمک کی دا فساد نقصان کی واللہ لا يحب المفسدین دا خدای مفسدین خوخنی کی ہمیں کتاب آمنو ویسے اہلی کتاب ایمان اور واتقوا تقوی کروے لکفران وسیئاتہم عقیدے سے آد دلی ولادخلناہم جنات النعیم ما داخل کرو جنتونو دا نعمتونو تا اضافت محل حال دا ولو انہم اقام توراتا فشرد دی کدی ادربے دے تورات تا اپا تورات کا حکم دے پا ایمان دا نبی علیہ السلام مانی چپا دا ایمان راوڑے ودانا پا انجیل کم دا بشارت موجود تے ما انزل الیہم جانب من ربهم دا جانب دا رد الدین لا کلو من فوقهم دی بخوراکو دا پورتنا اخباران بکی دا ومن تعجل لان دا خون اخی سبزائی بوی خی ترکارائی بوی زرگون بخو دے معلوم چلا کہ نیکای ملائی لرا دیر کر دا دخلی و فراقی دا رزق کے او بدمے دخلی پتنگے دا رزق میں عندگری پھر معیشتن دون کن دا دو جن بتنگی وزن قیامت آما قیامت دیرون پاسی یعنی حسن آما خدون بسیرہ ولی دا دیرون پاسولم تو خدونیات کی بیناو ما دا حالت پیدا دکن پا دے تورات اور پا انجیل کے دے کے چکم دے بشارت نبی علیہ السلام موجود دے منہم امت مقتصدہ زنی ردین امت دے مینان لکب دشام دغ مرگری وکثیر منہم ساء ما یعملون دے لدین بد دے حقا چی کم عمل کی کن دا لسمر کو شروع کی گی دا سورہ چکم دے نمائدنا دا دیرو کو ما قبل سرا دا ربط مناسبت تے چمخ کے بیانو دا افعال شنیعو دا یہودو دا دی اغبت خسال چکمو اغی ذکر کون اور دل تو بیان دا افعال شنیعو دا یہودو
تکذیب د انبیاء علیهم السلام، قتل ولد دی، بیان د عامل دی منافقین د کفارو، او بیان د سمم د دی د حق. هلته بیان د خصال قبیحه او دلته بیان دی د خصال قبیحه. د دیرو کو خلاصہ بیان الامت المقتصدة فی التبلیغ، بیان د امت مقتصده دے او باب د تبلیغ کی. تبلیغ په باب کې به افراط او تفرید نه کوي، درمیانه حالت باندې به حقیقت صحیح دی بی شان عیسی علیہ السلام. بیان دروغ عقیده دے پشان دی عیسی علیہ السلام کی. او تذکیر ما بعد الموت او پنور کولی په ما بعد الموت سره. ونعن الغلو فی الدین، دین کې به غلو نه کوي. و اتباع الحرص، هوا تابعداري د حرص او د هوا به هم نه کوي. دیکھو صلی اللہ فرمائے یا ایھا رسولو، اے رسول علیہ السلام، بلغ ما انزل الیک، ورسو تا کیشے تا یو حکم دی پٹ کو انو بیا ټول لکه پټ شو. من ربک د جانب د ربستانه، وان لم تفعلوا کته دا کارونه کې فما بلغت رسالت، تا تبلیغ د رسالت د پیغامونو نه کړ. کتمان د بازو پشان د کتمان د کل لیکن ولیسمک من الناس، کتا سٹ فکری ما تب نقصان ورسی خدای بتا ساتي د خلقونه. نبی صاحب چې اول کا هجرت کو نو کاچ سو کوئی جما سوکه وکړي د توري شنگار واوري سو کې سات سے صلی الله علیه وسلم وکړي په انامو کو چې کله تعدیل چې تنحوا عن ایمان کناره کې فن العظمنی د ما سره وعده د اسمانو که څوک سوال کوي د حضور غاښي شو سر کې خود کرے خشي ہوئی مراد دې چې قتل نه وتا خدای ساتي او بس چې کم دی هغه با ناکام بشو. پروګرام به جوړ کړ، ظاهر ولادي ورکړ، یو وخت یې سم مصالحت د دی بیاو بر تفریق کړو، غت په د بر اخلاق کې بیغم شو دي. هغه باندې الله دې انکشاف وکړ. د سپي په یاد کې را روان دي او چاته حمله په وکړل جرا کې لبولور کو پسو به وردو او بس دین مونږ به هغه شو په پدې شو بینه لکه د مغرانو تړلې نو سوز الذي د قتل ارادي لري دي هغه ک الله دې ناکام کړی دي کنه. والله سبک من النار، د قتل الله نبی اسلام ساتل دي. بیشک الله هدایت د کوي هغه قوم ته چې هغه کوم دین وی او چې دینو کافران کړي. خلاصہ کوي بیان د امت مقتصده دے پر تبلیغ کی، بیان د مسائل الکتاب و اهل کتابو لستم علی شیء، نے تاسو په شیز بانی یعنی علی دین معتد بھی، په دین معتد به بانی چې نافع وي کی چې دین معتد به نافع حتی تقیم التوراۃ، تر دې چې تاسو ادروي تورات او انجیل. او په تورات په انجیل کې پاګه کې دادی کې نبی آخر زمان بمانه پاګه به ایمان راوړای، داغه به نصرت او امداد کوي. وما انزل الیکم من ربکم، اتا د جانب درب تاسو نه لکثیر منهم ما انزل الیک من ربک طغیانا وکفرا، خامخاجاتی کی ډیر لرل دینا چې شیطان ته د جانب درب د طغیان او کفر. لا لا ظالمین الا خسارا، نہ زیادتی کی ظالمان ڈراگا مگر خسار اور تاوان کرنا. لا لا تو نہیں کفر سوا کی. قوم الکافرین مغم جن کی قوم کافر بانی دی بانی مخپک ہے. ان الذین آمنوا، بشاہ کسان چ مومنان دی، والذین ہادوا کسان چ یہودیان دی، والسابئون سابئون هغه دي چې عبادت ته ملائکو کوي یا دستور کوي، یو دین نه بل ته مایل شي دي. دا نصارا
من عام چاچ ایمان پا اللہ پر آخرت راو کما حقہو بیا بنی یہودیت کی نہ بنصرانیت کی نہ بصابیت کی اور عمل کی د صالح فلا خوف علیہم ولا هم يحزنون پدی بیر نوی د ما فاتا اور نہ بغمجن پا ما فاتا اور نہ پدی یری پا مستقبل کی لقد اخذنا میثاق بنی اسرائیل اغسط دما وعدہ محکم بنی اسرائیلنا وارسلنا الیہم رسلا ماتل رسول بنی کو ډیر پیغمبران ناغلیو د موسی علیہ السلام نرستو کلما جاءهم رسول دترا تگڑی پیغمبر بما لا تهوا انفسهم تاوچ خواج بنفسونو ددی سجد کو کذبوه دی به تکذیب کو فریقا کذبوا یو فرقی تکذیب کو و فریقا او بل فرقی لرا قتل کیا تکذیب کو اور سو کے قتل کا ذکر یار یحیی علیہ السلام وحسبوا لا تكون فتنه دی دا گمان کو کہ نہ بھئی فتنہ یعنی عذاب په تکذیب او په قتل باندې نه بفعمو دی راندشو د حقنا وصموا او قانشو دی د حقنا ثم تعالی علی دی باندې رجوع کا په قبول توبه تا چې چا قسمت کی توبه وا ثم عمو د عبادت کو بیا راندو قانشو لیل دینا والله بصیر مما یعملون اللہ بے پاغه باندې چې دی کوم عمل کوي کنه لقد كفر الذين قالوا ان الله والمسيح ابن مريم تاکید سره کفر کړي دي هغه کسانو چې هغه وایي چې الله عیسی ابن مریم دی دا د یو فرقه عقیده ده وقال المسيح ویل مسیح علیہ السلام یا بنی اسرائیل عبد الله اے بنی اسرائیل عبادت کوئ د الله پاک ربی و ربکم کہ زما رب دے استاد و رب دے ربی و ربکم انه من یشرک بالله اگر سو کی شرک پیدا کی دا اللہ سرا شریک گنی ذاتان صفاتان زما رب دے استاد و رب دے ربی و ربکم انه من یشرک بالله اگر سو کی شرک پیدا کی دا اللہ سرا شریک گنی ذاتان صفاتان عبادتان امران حکمان نو بیا دا کسان چې کوم دي هغه دا الله سره شریک چې کوم دے پیدا کړي او دا مشرکان دي فقط حرم الا الجنه اللہ په دې جنت حرام کړی دی او مأواه النار زید پناه دی اور دے وما للظالمین من انصار عقیدہ کیوں اب دی ہو کہ بندے روح قدس سے دا درے خدایان وما من الہ الا الہ واحد نشتد الہ مگر یو الہ دے ذاتن صفتن عبادتن امرن حکمن وإن لم انتو اما یقولون کدی من چاگن چدی سوائی لتسلیسنا لَيَمَسَّنَّ الَّذِينَ كَفَرُوا عَذَابٌ أَلِيمٌ مذبے کسان کی کافران دے دینا عذاب دردناک کر فَلَا يَتُوبُونَ إِلَى اللَّهِ ایا دی توبہ نو باسی اللہ تا استفام دے توبیخ دے اد باسی وَيَسْتَغْفِرُ احدین بخنا نغاری اد غواری واللہ غفور رحیم اللہ بخون کے رحم کو ان کے مل مسیح ابن مریم الا رسول نہ دے عیسیٰ ابن مریم علیہ السلام مگر رسول دے نہ اللہ دے نہ ابن اللہ دے نہ ثالث ثلاثہ دے قد خلت من قبلہ الرسل اسی پخالدنا دی رسل صاحبان دادد کثیرہ دا آیات و عظاموں و امہ صدیقہ او دا مور چدا دا صدیقہ دا دی رشتی نوا کانے قلان الطعام دی بخوراک خوڑو خوراک سر نور ضروریاتو می دا سنگ تازی تا آلہ ہوائے انظر کیف نبین الآیاتی ثم منظر انا یفکون اگور سنگ بیانی آیاتونا یا اگور چه سنگ دی اڑوڑی چی یسرفون عن الحق قل تورتو آیا اتابزون من دون اللہ استفام دا پار دے انکار دے بیا تاس عبادت کو آئے ما سوا دا اللہ نا ما داغ معبود لا یملک لکم در ولا نفع نو مانتا دا منفع دے اور نو مالک دا ضرر دے واللہ المسمیع العلیم
الله سمیع دی اوریدون کې دی وینا د خلق لرا عالم دی په نیتونو د خلق باندې ولله الكتاب اهل کتابو لا تغلو فی دینکم غلو په دین کې مکوئ افراط پکې مکوئ غلو غیر الحق دا چې غلو چې برنا حق دا ولا تبع اهواء قوم د خواهشات دی قوم قد ضلوا دی خپلهم گمراه دي من قبل فقوال دین واضلوا گمراهی کثیر ډیرو خلق لره اوسم خلق گمراه کوي عیسان کوي وضلوا عن سواء السبيل او دی گمراه دي د سبیل مستوی نه د یو سمرو کو شروع کیږي د سوره مائده نه د دې رکو ما قبل سره د ربط مناسبت ته کان فی ما قبلو بیان کفر اهل الكتاب وبيان شنائعهم وها هنا بيان لعنهم وبيان شنائعهم الاخر من الكفر والعصيان والاعتداء د دې نور شنائع بیانی کفر دے عصیان دے اعتداء دا عدم النهی عدم د نهی دا د منکر نه او چې کمی کوي او بل دوستی د کفارو سره دا مساته دیو سره ساتي د دیرو کو خلاصہ ان فی تبلیغ النصارى تبلیغ د نصاراو چې دی دا اقتصاد د پدې کې نصارا په تبلیغ کې مختصد دي او یهود چې کوم دي دا مؤخر دي ای افراد کوم بیان د بعد شنائع د یهودو چې کوم ذکر شو بیان د لعن د دی بیان تفریقی په ما بین نصارا او د یهودو کې وجه بعض النصارا بیان د وجه د نصارا او د حين تلاوت القرآن جاستر ګلې اوخ کې راشي دا وجه ممدوحه ده کنه والتذکر بما بعد الموت من کما قد اين پان ورکول نصیحت ورکول لعن الذين كم بني اسرائيل لعنت کے شیر پاک کافران دی بنی اسرائیلنا اصحاب ایلیل حیث موسیقو خیرتان دی شادوگان خیزران دی جوشو فجب داود علیہ السلام مانی عیسی ابن مریم علیہ السلام مانی آگا چکم اصحاب دمائدی ہوئی کتابانی مسخ را گلے ذالک بما سو وکانو یعتدون ابلی کی احسان کرو یہ تجاوز کو دا حدنا دی کار سو کان تعاونا منکر فعلو اچری من بن کولا دا منکر نا چکو بے دا تبلیغ دو حصی دی یو امر بالمعروف دے بل نہ دا منکر دا دی با نہ دا منکر نہ نکولا چچا وکو اکثر اخبر قبر کے سمنی لبے سما کانو یفعلون بد دیگا چی دی کہو کہ ترک دا نہ دا منکر نہ کرو ترا کثیرم منہم انہیں بدیر لدوینا یہ تو الذین کفروا دوسری انسان کی کافران دی لبے سما قدمت بمان فسوم مخابت دیگا مقیلہ سنو ددی نفسنو ددی ان سخط اللہ علیہم اللہ قہر نہ دے کے پدی بانی اور فی العذاب ہم خالدون عذاب کی دی ہمیشہ بئی ولو کانوا یؤمنون باللہ جدی ایمان اور پا اللہ بانی اور پا نبی علیہ السلام بانی وما انزل الیہم الی اجنا شدتا دا ایمان بدی راوے متخذوهم اور دی بیا دوستان نہیں ہوئے ولكن كثيرا منهم فاسقون دل الذين فاسقان خدای تعالی نماز لدوس هغه بیان د خود د نسواراو دی لتجدن اشد الناس عداوه الذين امنوا اليهود موږ متخامخه سخت خلقنا د جهاد د دشمنینا چې مؤمنان دي سو به مومي يهوديان واشركوا مشرکان وتجدن مخاموم بتو اقربهم مودتن دین نزدید دینا پا دوستائی کے للتی آنچے مومنان دی الذین قالوا ادگئی انا نسوارا من نسوارائی داولی زمنم قسیسینا دا دین علماء دی قسی جمع دا قسیس یا دا قصہ لغت روی کا عالم توئی ورغبانا او عباد دی وانہم لا استکبرون او دی تکبر نکی دی که تکبر نیستا بل دیغا دا نیکان و غوجل ذکر وإذا سمعوا عند الرسول قالوا پیغمبر علیہ السلام تے وقت حضور تلاوت کو ترى تفيض من الدمع ویني با تسترگو دی لرچ جاری به یو کنا اوختنا لرشی
ایبانی وجه محمود راشی من الدم معروف من الحق ایت دی اوپی جند دا حقنا یقولون دوی داوی ربنا آمنا منگا ایمان راوڑ فاکتبنا مع الشاہدین من قلی کے سرد شہادت کو ان کو وما لنا لا نؤمن باللہ سمگا چی ایمان نرو پا اللہ بانی دادا چکمو کا ندا سیٹی سیب چوتے دے قرآن تلاوت اوری دریو پائی مسلمان شیو بیا د بچو تم دا ویل چې د قرآن په جما د خدای د ایمان نعمت راک دا مدارس سره بعد قاریان د اغنه شروع کړي اول به ورته وی چې ټول تنخواه به ورکول قاری دا بیا ورو چې خلق پرادن نه کړو بیا نیم تنخواه به دور کولا نیمه به تاسو به باور کوي د سټي چې په خاډيري مدرسې خو څو هغه کار نه خاجي وما لنا نؤمن سمگلی چی منگ با ایمان نرونو باللہ پالا بانو ما اجمو دا غلی حقنا ونتبع من تملو تاخیر بکو منگ رب زمنگ سرد قوم صالحنا فاصابهم اللہ ما قالو ورک پیوت کی دی اللہ لحاق چی دی سے ورکل ثواب جنات تجری جاری کی من تحت الانہارو لاند نہرونا خالدین فی ہمیشہ بھئی بدی کی وذالک جزاء المحسنین دا جزادہ دے احسان کو ان کو والذین کفروا دارے بالمقابل ذکر کی آکسان کے کافران دی وکذبوا بآیاتنا تجدو بایتونو باندے اولئک اصحاب الجحیم دا کسان ملازم دا جہنم دی کر تمرکو شروع کی گی دا سورہ مائدنا دا دیرو کو ما قبل سرا دا ربط مناسبت تے کہ بدی کے ترغیبوں مخ کے دخول تب صالحینوں کی اور دل تب بیان دے دا طریقے دا صالحینوں آسدے من عدم الافراط والتفرید دا صالحان و طریقہ کی افراد بوم نہ کہے تفرید بوم نہ کہے ما قبل کے بیان دے اعتداد بعض معتدین و دل تنہ در اعتدانا داد دی ما قبل سر ربط او مناسبت درکو خلاصہ فی دورة التبلیغ لابد من الاقتصاد دون الافراط والتفرید فدورید تبلیغ کے لابد اقتصاد دمیان روائنا افراط و تفرید بنکے والترغیب الى اطاعت اللہ تعالی ورسولہ اور ترغیب دے اطاعت دا اللہ و اطاعت دا رسول اللہ تا وہ بیان انواع الیمین اور بیان دا انواع دا قسم دے وہ بیان حکم ذالکا اور بیان دا حکم دا دی دے وہ بیان تحریم الخمر والمیسر وعبادت الاوثان والقمار اور بیان دا تحریم دا شراب دا جوارے عبادت دا بتانو دا دی چکم دینو تحریم نے بیان دا فرض منصبی دا نبی علیہ السلام دا پیغمبرانو فرض منصبی دا سدے اور بیان دا عداوت دا شیطان نے بسم اللہ الرحمن الرحیم یا الذین آمنوا لا تحرموا الطیبات ما حل اللہ لکم اے مومنانو ما حرام ہوئے طیبات تغا چا اللہ تاسو حلال کری دی ولا تعتدوا تجاوز خدای د حدود نه مکوئ ان اللہ لا يحب المعتدین اللہ تجاوز کو ان کی دانه خو بعض وخت کی صحابه وی دا مشوره کړی و چې مونږ به د شپې دا نفلونه کوو د ورځې به روږي نیسو غوښې به نه خورو په فیاج به نه سنبلو نکاح به نه کوو دا په خپل خیال هغې یو تقوا ګڼله الله دې حکم نازل کړ چې ځان باندې حرام سیزونه حلال سیزونه طیبات به خورای تاسو دا اغنا چې تعالی درکړي دي الله رزق حلال طیب
और वो देखे अगर अल्लाह चिता तो बैबान ईमान रोनी किया उस तहरीम द हलाल यमीनो बदी मुनासबत अल्लाह यमीन जिक्र की ला यखुम अल्लाह बिल्लाह फी ऐमानिकुम ननिशे अल्लाह बल्लग सरा पर कसमनु के लग खो नाबाज से बोई जला वल्ला बला अहनाफ हुई लग वागत शिकार मैंने कसम गालिब गुमान चीज रिश्ती ने मां डाला वाले देने कफारत से अन्न पके गुनाश्ते वला क्यों आखिरकुम बेमा अक़दतुमुल ऐमान नीता चाकत कर दिया ऐमान में मीन मुनाकिदा दे ब्या फैजा हनिस्तुम क्या हनिसान शय तो कफारतु कफारत दी चदे इताव से मसाकीना तो अमर को ली लसु मिस्किनान होता हरियो तनीम साद गनमुना या सबा बेगम मड़वल पडोडे बान इबाहत द्वार तमलीकुम ये इबाहतुम जैसे मिन औसत मातुन अहलीकुम द दरमियान इक्ता तो खुराक को अखफल अहल था फल कोर की समदान के दाना वखा खुरे गीला पेटी पखा के इला जान ला पेटी खुरे ले शुमले वर के जान लगा न बोले जो ज्वार रोड़े वर के दा बन के औ क्या के स्वद दी जाम बदन पे पटीगी लकलोई कमीसियों और तहरकबतिन याद आलियो मरीदी मुतलक कामुमिनी का गैर मुतलक पे इतलाक जारी की मलियत से आम सरा से अयाम कसुक दानमुई दबानी प्यारी जरूरत देना मालूम है जरूरी अलरी कि दमाली कफारत ताकत वो थोजर रोजू लरामन डकी वही जरूरत रोजू नहीं सकती जने खल को तलादा तलाक तो अरकड़ी हुई वही मां तेरे की 500 कसान मार तलाक दादा बड़ा मसला खाजी अगर सुख चिदा नमुमी दा कफारत माली ताकत नहीं नो ब्यार होगी दे दरी उरोद मुतताबिआत इन मसूद से कि मुतताबिआत रागले जा कफा तो ऐमानिकुम इज़ा हलफ्तुम दास्तासु द कसमुन कफारदा कि कसम उखरे वहनस्तुम और बेहानिसान थे कहानी निजान ने तो निभा कफारा निश्ता वहफजु ऐमानकुम उस आते कसमुन अक्ल मिन अंतन की सुहा चिता मात कहे कसम में मात हुए जदो नेक कान जे कसम नहीं करे और कद नेक कान जे कसम को नुब्या कसम मात है कफारा बोर क्या कार बके युबय्यिनुल्लाहु लकुम ay dalla biyani ay tunqbal la'allakum tashkurun ta शुक्रिया अदा कर अल्लाह की नेमत मुख्य बयानो द मुहर्रमात इंडियो दलता बयान दे द मुहर्रमात वाक़इयो हलाल महराम हो कि तुम हराम भी अल्लाह ताला बयानी ए मोमिनानो इन्नमल खम्रु वल मैसिरु शराब और जवारी कि कुम शिक मुखातरत नोगा जवारी दा मुठी को तौनी सी तकैली कना तकै पता नहीं लगी कटी को हुए गटी कटी को ने भाई धाम जवारी दा दाकोते चकई नो कप दगते दन न कनो हुए गटी गदन ने न कनो बैठी धाम जवारी दा दिन दोनों गोलोई खलक चुका मसराव खींची पटोलो के नानो रेटो लगावा लगाम जवारी दा टांगवार पर सरलो बानी में जवारी करी मन टांग के नाच तू अपलती पैसा वपूलू सला ये दो सरदी और दरे मां सरदी नहीं आप बजो गटम महमूद वाली जवारी मकवा क्यों जवारी देर कारण से दिया जवार न खाली में वाड़ों को कुसुटों में बल सर जवारी सब पिवली रास्ता टूटी बदमा के रमादा बस्ता अच्छा की जवारी जैसे वल अंसाब और बुतान वल अजलाम गशिद जवारे क्या कम दो खुद पारा किसी बे जोड़ी कड़ी आगे भाई पगिशी बे बेचली रिच सुंदा पलीती रिच सुन कुल मिन हूं हर योदीन पलीती शराब पलीत जवारी पलीता बुतान पलीत गशिद जवारे पलीत
من عمل शैतान और द अमल द शैतान न फज्तनिबूहु उसाते ज़ान लदीना लअल्लकुम तुफ्लिहून दे दफा तातो कामयाब है। दाखिली आयात ते सिदा पबाब द खबर के नाजिल शवे इन्नमा युरीदु शैतान युक़बैनकुम अदावत वल बग़दा इरादा ली मगर शैतान जो है मामे सालों की दुश्मनी और बुग़्ज़ शराबान नशे जो बल तकंदल मंजिल शुरू की पजवारे को बल तबदत शुरू की पखमरों की यानी पस्कलु द खमरों की और दार पजवारे की वो शुद्ध कुमंद के अमर की जिक्र खुदा जवारगढ़ की पजवारा नहीं चाहिए मुझसे परवाह लड़ी गया शराबी भी ऐसा परवाह लड़ी वानी सलात अदमुन्ना दा तफसीद बादत तामीम ले मुंजम द खुदा जिक्र ने फालन तुम मुंतहून मन की दुन किया कने सरूर तो मुसलसल लगे मर से तजबा आयात बयान चो अलबैन लाख रकम बयान शाफियान खुदा शाफी पर खबर के नाजिल की मुसीबत तलाक लो मुजबिल माल अकल से बेई माल से खराबी चिदा तोलते इंतहना या रब्बना बस रब मन चुका शराब पलिटी यो सास के कोई तफरी होता रहे कमी क्या लिखो तफरी जी टोल को बहुबा से दारी से वो गला कोई मुंतदार हलवा खारदी वंदा शराब खारदी शराब में मित्याज न पलिटी हलवा को पाक छेदे खछेदे नवजूर खो खुदमुंगुम को वातियो अल्लाह वातियो रसूल इताअत के अल्लाह इताअत के रसूलुल्लाह वह जरूर के दे मुखालफत दुनिया फैन तवल्ले तुम कता से इरादो कह दे इताअत अल्लाह इताअत रसूलुल्लाह ना फालमू तासु पूछे अन्नमा अला रसूल लल बलाग नगर पर रसूल बांधी जमुन रसूल जी लल इजबार वल इकराह इजबार इकराह नदा हसर इजाफी देख क्या बोला मक्के खल्को जो खोड़ लीजिए ले सालदीन आमनु आमिल सालिहात जुनान फी मा ताइमू यहां कसानो बानी की मान रोड़ी अमल की दने को बच्ची दी खोड़ी मक्के द हुर्मत ना इजामत तको जात से जमारामात ना द शराब न पाइंदा की वामन ईमान रोड़ी वाम सा अमल की दने को सुम्मत तको ब्या तकवा की ताकीद द पार वामन सबतु अलल ईमान व सबतु अलल तकवा सुम्मत तको ब्या तकवा की वहां से एहसान की द अमल खकी वल्लाह युहिब्बुल मुहसिनीन अल्लाह को खी एहसान कहूं दाद्यार लसमर को शुरू कीगी द सूरह माइदा ददीरों को माकबल सरा दारबत मुनासबत थी चमक के अल्लाह मुहर्रमात की वाकया बयान को चग मुहर्रमात मुतलकन हराम की कपे हराम की कपे हिल की शराब अर्ज हराम की जवारी अर्ज हराम अदा बुतान परस्ते अर्ज हराम दे गुशी दिगवारे चलो अर्ज हराम दे उस बयान दे द मुहर्रमात मुतालिका द हरामी मुहतरम सा और बयान द जजा आगे द हरम मुहर्रमात अगा अल्लाह जिक्र द दीरू को खुलासा अलमरकजुल असली लिलमुमिन बैतुल्लाह मुकर्रम असली मरकज द मुमिनान द पारा बैतुल्लाह शरीफ है फला बुद्द अल्लाह खत्या ताल्लुक हो अनजालिका लाभी चकतर ताल्लुक दे हरम मुहतरम नरानी और बयान बाज इब्तिलाई और बयान बाज इब्तिला ने वो मुमानात कत्ल सेद फिल हरम मुहतरम और बयान दमन दख्कार कौलू दे द कत्लू द सेद दे हरम मुहतरम की हत्ता के महरिम ला दख्कार अलोल बल्ला दौम ना गई वह तज़कीर बिमा बादल मौत और तज़कीर दे पमा बादल मौत सरा वह बयान फर्जुल मनसबील नबी अलैहिस्सलाम बयान द फराइल मनसबियों दे द नबी करीम अलैहिस्सलाम वो बयान इहातत इल्मिही तआला अद खुदा द इल्म मुहीत इहाता नागे बयान मैंने तफरीक़त बैन अल हलाल वल हराम तफरीक़े मामे न हलाल व हराम की
वो बयान जजा एतदा ज़जरन अनिल एतदा बयान द जजा द एतदा दे द पार द ज़जर द मन कौलु द एतदाना कि द एतदाना द तिजावत द हदना द जुलमना द देना मन शे या अल्लज़ीना आमनू ए मोमिनानु लयबलुन्नकुम बिशैइन मिन अस्सैद हताज मामला आजमाइश की बेहोशी तर तख्कारना तनालू एदीकुम निशे रसीदी तलाशुन स्तातु कम वारिदी रेज़ी स्तातु कम गत्ती दा हुदीबी पर मुकाम के दी पहरान को दा उम्रे और दा हैवानात मारगान वगैरह का खारूना दा बदी खेमों में तगर दे इब्तिला लियालम अल्लाह की जुदा के अल्लाह पाक युमय्यिज़ अल्लाह इल्म ज़ुहूरिन मैं यखाबु बिल गैब चुक दा अल्लाह ने रीग गायबाना खुदाई ने दिली दे और यरीत हमने तदा बाज़ ज़ालिका सुख तिजावत की फसल देना फलु अज़ाबुन अलीम बिद पर आजाब दे दर्दनाक अल्लाह पे दर्दनाक आजाब बानी माजर दो सगा मुहर्रमात दा हरम जिक्र गई या अल्लज़ीना आमनू ए मोमिनानो ला तक़्तुलु सैद व अंतुम हुरुम मक़तल व इख़्काल लरो चिता तुम मुहर्रमान अब उलसरे सहाबियों यो इख़्काल चिकम देनो अगर कसदन खतर को हराम ये रो हराम ते ख्याल नो पदी बाप के निशान दाम हुक्म दामत के लिखे संग बामत की जजादा पदी किम जजादा मोज ने ख्याल चतुल मुहर्रमान ये मन खतुल मिन को मुतामिदन सो के कतर की तासुना देख ख्याल लरा कसदन फजजाउन फालेह जजाउन पद जजादा मिस्ल मा कतल मिन अन्नामी मिसल दागा च कतल कड़वी द नामुना दा मा कतल द नामुन या मिसल द नामुन दीवान ने शवाफी को मिसल सूरी वही कीमत न दे और अहनाफ हुई कि मिसल मानवी दाम का मिसल सूरी भी डेरा खादा कि नहीं नु मिसल मानवी दे मिसल मानवी कीमत दे जिक्का लिया यहकुम ज़ाअदल मिनकुम दो हकमाना दिलान बदली कीमत को आदमी और मिसल सूरी को खुदा हकमें अदालत जरूरत निश्ता अखदर की दाशे दुमर दे दा दुमर ने बाद वक्त की शवाफी की कमली मिसल सूरी नहीं नोबाइद मुनासबत पूरी वहीदा दगाई के कतल को कमतरा नदी की बब्जाल आ नदी तनासब दे आवाज की दे कमतर आवाज दा से मौजूद गुल दे कमते दी सही जा लगियाई कई बकबकुर इंत बकबकुर हुई तासो पे खरोज बाबा उमर हो उमर हमूदा चटियान के दा लगा कई या अगे तक उमर वाया लो पर से पकीश पेले हो खाजी ददियावाज मौजूद वाले दजावजान दा मौजूद वाले दे दा बैत मुनासबत या इधरी मुशाबहत ते पाब की पया सौबदाम की पया सौब कमतरम से देव बाइद मुनासबत थी और अहनाफ की दासी सूरत में कि बिल्कुल मुनासबत नहीं यो किस्म नतासुंद मिस्लिमानवी कायल है चकीमत दे जिका मिस्लिमानवी चिकम दे दायो मुतफक शिकन दासे जो हुक्म बकी पदीबानी साहिबान दा अदल दता सुना दो हकमान बहुए के ददी शिशुमरा कीमत दे हजम बालिगल काबती बहाल कौन दी जजा की चिदा हदी रसीदुन की काबे था हरम मुहतरम तब रसाई और कफारतुन ताम मसाकीना या कदा ताकत दे नहीं नो कफारत दे ताम द मिस्किनानो दे दगा जजा ब उगूरी कि दाद सुमरा गली कीमत लड़ी अगर के बा दियो मिस्किन दा अंदाजा दागे द फिदी जो कमने नो पैवत के बरोजनी से और अज्जाल के सियामन लियजूक वबाल अमरे जो उसकी दे वबाल दखल अमर के ब्यादा से निकली अफल्ला अम्मा सलफ अल्लाह दानी की तेर शिवी दी तेर बाकी रोजगार उमन आदा कचाओ तो कपस्त नहीं ना फयन तकमुल्लाह मिन हो अल्लाह बदना इंतकाम अखली करना वल्लाह अजीज इंतकाम
अल्लाह गालिब दे और साहिब द इंतकाम दे, साहिब द बदल अगस्तू दे। क्या नाकली नुवाखली उहिल्ल लकुम हलाल कैशे दस्तासो दपारा सैदुल उहिल्ल लकुम हलाल कैशे साथ सैदुल बहरे कार द दरियाब, दरियाबी कार क्या स्तुगर है पर दरियाब की पैदा की दरियाब की लखमयान शु मसलन या इलाई शुली व ताम दरी अगर चिप दरियाबी गाड़ी तरह गुर्दी मताल्लकुम दा सामस्तासु द परवरी सैयारा और द काफिली द वहरम अलैकुम सैदुल बर्री हरा ताजुबान इख्कार द वची मादुम तुम हुरुमा सुबरता तुम मुहरिमानिये कि कल मुहरिम ख्कार की और का हलाल ख्कार को अगद हला अगद पारा खुद क्या जायज और मुहरिम दौला लाली न बहालत देहरान वत्तकुल्लाह अल्लाह न यरी गए अल्लज़ी इलैहि तुहशरून अगर अल्लाह चिदत बस्तासो हशर कीगी अगर तबतासो गुंडे गए और जमा किए गए हिसाब किताब बकई जजा सजा बदलती उस अल्लाह द मरकजियत दी काबी बयान फरमाए जालल्लाहुल काबतल बैतल हरामा गर्दो दे अल्लाह ताला काबा बेत हराम शी गर्दो दे क़याम दे मफूलिसानी क़याम द पार दखल को दीनन व दुनिया अन दीनी मरकज दे दुनियाई मरकज दे द दुनिया टूडी में भी हरम मुहतरम तरा दी और दीनी मरकज होंगे मुस्किबले तक वह जलता अदा की दी वह शार अल हरामा दान कर दे अल्लाह ताला शार हराम मुहर्रम म्याश तो हुर्मत द क़िताल सरा पाशर हुरुम के वल हज आओ हदी कि हरम मुहतरम तो हज लीगी हज आमदा गडो बिजाओ पिसदाम हज के राजी और कला जातुल क़वाली के बुद्दीरी क्या खास उखांदी मसला ज़ालिक तालिबुन लिल मा फी समावाति मा फिल अर्द दामद लील पारा कि तासु पूछे चले आगे आसमानों की जगह के बदमगर की दी पटोल अल्लाह आलिम ने वह अन्न अल्लाह बिकुल्ल शैइन अलीम अल्लाह पर हर चीज बाने आंद खुदा द मुहीद इल्मना से शे बाहर निश्ते इअलमू अन्न शदीदुल इक़ाब गफूर रहीम तासु अल्लाह सा अज़ाब वाला दे दा चकम दे वईद चुप वन्न अल्लाह गफूर रहीम अल्लाह पर हमको दावाद सवाब चला शे लिक़ाब आदाही गफूर रहीम लिअौलियाही मा रसूल इल्ला अल बलाग तब पैगंबर फर्ज मुनसबी दादी रसूल बानी मगर बलाग रसूल मा तुबदून मा तक्तून अगर चिता जाहिर हुए इता तो पटवे कुल्ल तोयब अल्लाह द हलाल हराम फर्ज जिक्र की न दे बराबर तो आए खबीस और तोयब हलाल और हराम पाक और पलीत वो आज कसुल खबीस ता ताजुब दर की डीर वाले द खबीस दा हराम माल कड़ीरी अभी तम पसकेगा वो तकुल्ला अल्लाह न यरेगा वो तकू है कि अल्लाह ने यौलिल अलबाब ए दाखल खौंदान तक जिक्र कई कि पैदा अकल मंदान अली लअल्लकुम तुफ्लिहून दीद पारा कि तासु कामयाब शे और तासु से कामयाबी राशि समर को शुरू कीगी तो अल्लाह समना ददी सूरह माइदाना ददी रुकू मक्के सरा दारवत मुनासबत थे कानफी मा कबलू बयानुल मुहर्रमातिल वाक़इयति अन बयानुल मुहर्रमातिल इंदियति मुख्त बयान मुहर्रमात वाक़इयो दहरम मुहतरम या गैर ला देना और दिल बयान दे मुहर्रमात इंदियो दकूर हराम बाहिरा दा सामने वसीला दा आमदे दा मुहर्रमात इंदियो दी पदान हराम
है।